الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، سارے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ کوشش کرو جی، نعرۂ رسالت۔ جنہاں دا امام علی ہے، ہتھ اچا کرو، علم نوں سلام کرو، جرأت نال ٻولو، نعرۂ حیدری۔ محسن نقوی صاحب دا ہک شعر پڑھݨ لڳاں۔ انہاں لکھیا کہ بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے۔ بڑا مطمئن ہاں جناب۔ اس ویلے تہاݙا میرے سامݨے ٻہہ جاݨا، اے وی داد ہی ہے۔ مگر ٻہہ کے ایݙا سوہݨا ٻول رہے ہو، ہک ہک ساہ تہاݙے واسطے دعا کر رہیا سی۔ باقر پیر، عقیل بھائی، بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے۔ عاقبت دا مطلب ہوندا ہے آخرت۔ ہر بندے دا دل ہے میری آخرت سنورے تے مینوں جنت مل جائے۔ ہک لفظ ہے رہبر، رہبر دا مطلب ہوندا ہے رہنما، رستہ وکھاݨ والا۔ کروڑ دفعہ میں قبر چماں نا، ساہیوال والے ہوں، کوٹ اکرم والے ہوں، اس علاقے والے ہوں، محسن نقوی صاحب دی تے او گھٹ ہے۔ امام میری نیت ڄاݨدن، میں باوضو منبر تے کھڑا، جتنی واہ واہ، سبحان اللہ، بسم اللہ، مجمع کرے، میرے مولا اس دا ثواب قبلہ محسن نقوی صاحب دی روح تک پہنچے۔ کرو سوال، انہاں کی لکھیا ہے؟ انہاں لکھیا ہے، بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے، علی کا نام ہی کافی ہے رہبری کے لیے۔ بولو حیدری۔ بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے، علی کا نام ہی کافی ہے۔ بولو۔ بھلوال دے کسے بندے نوں ساہیوال کم ہووے نا تے او مینوں آکھ سکدا بھئی روز جو مجلساں پڑھدے ہو تے کسے ماتمی دی منت کرو تے ساݙا کم کرا دے۔ ہݨ چپ نہ کریا، میں تہانوں کم کوئی نہیں آہدا، کم کوئی نہیں آہدا، میں رباعی پڑھݨ لڳا۔ ہک مثال ہے جی، فلاں بندے دا ہتھ پوندا ہے اس علاقے چ، انہاں آکھو جی کم کرا دے۔ ہک دنیا داری ہے نا، اس علاقے چ کم ہے، او فلاں بندے نوں فون کرو جی، اودا علاقہ ہے، اودا ہتھ پوندا ہے، او کم کرا دیسی۔ پتہ لڳسی بھئی کتنے حاضر ہو تے کتنے کو میں قصیدے پڑھنے نے۔ پنجابی زبان دیاں چار سطراں چوں دو سطراں پڑھ رہیا کہ جیڑھا سیداں نال کھلوندا ہے، اوندا ذکر جہان تے ہوندا ہے۔ جیڑھا سیداں نال کھلوندا ہے، اودا ذکر جہان تے ہوندا ہے۔ ہک واری میرے پچھلے بزرگ بھرا ماتمی، تسی وی بیدار ہویا جی، میں رک ڳیا، میں پھر او مثال ݙے رہیا۔ فلاں علاقے چ کم ہے جی، او فلاں بندے نال آکھو، اودا ہتھ پوندا ہے تے او کم کرا دیوے۔ مشکل ترین دعا ذہن چ رکھیا ہے۔ سرکار حضرت عباس دا نوکر نہ ٻولیا، مینوں دکھ لڳسی، جھولی پھیلا کے ٻہویا ہے۔ میں تہانوں پہلے آکھ چھڈے، قبولیت والا ذکر ہے، یقیناً منگی دعا مومن دی اللہ رد نہیں کردا، قبول کردا ہے۔ میں منبر حسین تے کھڑ کے آکھ رہیا، جیڑھا سیداں نال، جیڑھا غازی دے علم نوں جھک کے سلام کردا ہے، اگر اودا کہتا ہوں۔ شعر جیڑھے نا قصیدے دے، او بڑے لطف والے شعر نے، بڑے پیارے شعر نے۔ اس آکھیا لکھاں دی تعداد ہے۔ ام البنین دے لال آکھیا، کیا آکھیا؟ اس آکھیا لکھاں دی فوج ہے، تسی کلے ہو تے غازی آہدن، میں ہوں عباس۔